اساں انشاءاللہ تہاݙی خدمت کریندے رہسوں۔ اے جناب، ہݨ میں تہاݙے سامݨے جیڑھے شاعر کوں دعوت ݙیوݨ آلا ہاں، اوندے کول پہلے میݙا روح آہدا ہے، اگر تساں محبت نال سماعت فرماؤ تاں میں تہاکوں ہک ݙوہڑا سݨواواں چا۔ ارمان فقیر جوڳی سائیں ہتھ ݙیکھ کے ݙس، ہے پیار دی طاق لکیر کتھاں۔ استاد الشعراء، اللہ تعالیٰ انہاں غریق رحمت فرماوے، جناب احمد خان طارق صاحب دا اے ݙوہڑا ہے۔ میں پوری دیانتداری نال، خلوص نال تہاکوں پیش کریساں، پوری محبت نال سماعت فرمائے۔ انہاں بڑی خدمت کیتی ہے سرائیکی ادب دی۔ جوڳی سائیں ہتھ ݙیکھ کے ݙس، ہے پیار دی طاق لکیر کتھاں، ول وسݨ دے بارے کیا لکھدا ہے، میݙے مالک دی تحریر کتھاں۔ جوڳی سائیں ہتھ ݙیکھ کے ݙس، ہے پیار دی طاق لکیر کتھاں، ول وسݨ دے بارے کیا لکھدا ہے، میݙے مالک دی تحریر کتھاں۔ سکھ سیت تے قرب کمال کتھاں، میݙے خواب کتھاں، تعبیر کتھاں۔ اڄ طارق نقشہ ایں چھکدے، اوندے پیر کتھاں، ساݙے نیر کتھاں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں زندہ باد رکھے۔ تاں میں ہݨ تہاݙے سامݨے ساݙے ضلع لیے دے نامور شاعر اور انتہائی محنت کرݨ والے شاعر، جیڑھے کہیں تعارف دی محتاج نہیں، جناب میں شفقت عابد صاحب کوں التماس کریساں سٹیج تے تشریف گھن آون۔ جناب شفقت عابد صاحب، اللہ تعالیٰ ایکوں سلامت رکھے، انشاءاللہ سݨسو تے لطف آسی۔ اے شفقت عابد صاحب دیاں محنتاں نال اے تہاݙا سارا پروگرام ہے۔ اللہ خوش رکھے بھائی شفقت عابد صاحب۔ معزز سامعین، السلام علیکم۔ ہک قطعہ کہ مونجھ تیݙی جو تار تھی ڳئی ہے، مونجھ تیݙی جو تار تھی ڳئی ہے، اکھ سمندر دی کار تھی ڳئی ہے۔ ہائے ہائے، واہ بھائی واہ، بہت اچھے، بہت اچھے۔ مونجھ تیݙی جو تار تھی ڳئی ہے، اکھ سمندر دی کار تھی ڳئی ہے۔ اور تیکوں ݙٹھم تاں عشق دی جنڑی میݙے سر تے سوار تھی ڳئی ہے۔ واہ بھائی واہ، بہت۔ عشق دی جنڑی میݙے سر تے سوار تھی ڳئی ہے۔ واہ واہ۔ اور مبشر سعید صاحب، حسن جوانی حالیں توݨی یار سنبھالی ݙوہیں ودیں۔ اچھا۔ حسن جوانی حالیں توݨی یار سنبھالی ݙوہیں ودیں۔ ساکوں ݙیکھ ہاں ٻڈھے تھی ڳیوں، توں تاں بالکل اونویں ودیں۔ واہ واہ واہ، واہ واہ، تاڑیاں بھئی تاڑیاں۔ واہ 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 واہ، بہت اچھے، بہت اچھے بھئی، بہت اچھے۔ اور تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ واہ۔ تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ ازلاں توں تیݙے ناویں ونڈے ہوئے لوک ہیں۔ ہائے ہائے۔ تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ ازلاں توں تیݙے ناویں ونڈے ہوئے لوک ہیں۔ تیکوں حالیں عشق اچ اٹھ ݙینہہ وی نئیں تھئے، اساں انہاں رولیاں اچ ہنڈے ہوئے لوک ہیں۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے ہائے۔ واہ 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 واہ۔ واہ بھائی واہ، واہ شفقت۔ تیݙے نال اڄ دے کوئی ڳنڈھے ہوئے لوک ہیں۔ ازلاں توں تیݙے ناویں ونڈے ہوئے لوک ہیں۔ تیکوں حالیں عشق اچ اٹھ ݙینہہ وی نئیں تھئے، اساں انہاں رولیاں اچ ہنڈے ہوئے لوک ہیں۔ اور تیݙا وسبا ہے دلدار، میݙا تاں نئیں۔ اچھا۔ تیݙا وسبا ہے دلدار، میݙا تاں نئیں۔ کوئی وی ایں جا طرفدار میݙا تاں نئیں۔ اور جیندے ݙیکھݨ لو خلقت ہے جھم تھی ڳئی، ونڄ کے ݙیکھو کتھائیں یار میݙا تاں نئیں۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ مہربانی۔ بہت اچھے، بہت اچھے۔ جیندے ݙیکھݨ لو خلقت ہے جھم تھی ڳئی، ونڄ کے ݙیکھو کتھائیں یار میݙا تاں نئیں۔ اور تیݙے ڳل وچ تاں ہک ہار میݙا وی ہا۔ تیݙے ڳل وچ تاں ہک ہار میݙا وی ہا۔ جیکوں بھن کے بکائی ہار میݙا تاں نئیں۔ ہائے ہائے، واہ بھائی واہ۔ جیکوں بھن کے بکائی ہار میݙا تاں نئیں۔ اور جے یاد رکھ سنڳیں رکھیں، نہ رکھ سنڳیں بھلا سٹیں۔ واہ واہ۔ جے یاد رکھ سنڳیں رکھیں، نہ رکھ سنڳیں بھلا سٹیں۔ وے ناں اساݙا دل اتیں توں لکھ تاں سہی، مٹا سٹیں۔ واہ واہ۔ وے ناں اساݙا دل اتیں توں لکھ تاں سہی، مٹا سٹیں۔ ہیں تیݙے ڳل دا ہار توں ہنڈا یا نہ ہنڈا مگر۔ ہائے ہائے۔ ہیں تیݙے ڳل دا ہار توں ہنڈا یا نہ ہنڈا مگر توں پا کے ݙیکھ، پا تاں سہی لہا کے ول بھکا سٹیں۔ ہائے ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ۔ توں پا کے ݙیکھ، پا تاں سہی لہا کے ول بھکا سٹیں۔ اور بری لڳدی ہئی ویڑھے وچ، او ٹاہلی تاں کھڑا کڈھدے۔ اچھا۔ بری لڳدی ہئی ویڑھے وچ، او ٹاہلی تاں کھڑا کڈھدے۔ پرندے رو ودے آدھن، اے ساݙا ہاں کھڑا کڈھدے۔ ہائے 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 ہائے، واہ واہ واہ۔ مہربانی۔ واہ شفقت عابد واہ، بہت اچھے۔ بری لڳدی ہئی ویڑھے وچ، او ٹاہلی تاں کھڑا کڈھدے۔ واہ واہ۔ پرندے رو ودے آدھن، اے ساݙا ہاں کھڑا کڈھدے۔ شاباش۔ اور جیندیاں ڳالھیں تے کل توݨی او کھلدا ہا یکا وسبا، اوہو ٻچہ اوں وسبے دا، او ݙیکھو ناں کھڑا کڈھدے۔ ہائے ہائے ہائے، واہ بھائی واہ، واہ۔ جیندیاں ڳالھیں تے کل توݨی او کھلدا ہا یکا وسبا، واہ واہ۔ اوہو ٻچہ اوں وسبے دا، او ݙیکھو ناں کھڑا کڈھدے۔ واہ بھائی۔ ریاض قدر صاحب، حال دل دا سݨاوݨا ہا چا۔ ہاں۔ حال دل دا سݨاوݨا ہا چا۔ سݨاوݨا ہا چا۔ آپ ونڄ کے الاوݨا ہا چا۔ واہ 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 واہ۔ حال دل دا سݨاوݨا ہا چا۔ آپ ونڄ کے الاوݨا ہا چا۔ ایویں موقع ونڄا ݙتی کملا۔ واہ واہ۔ ایویں موقع ونڄا ݙتا ہئی کملا۔ حال دل دا سݨاوݨا ہا چا۔ آپ ونڄ کے الاوݨا ہا چا۔ ایویں موقع ونڄا ݙتی کملا۔ پیریں ڈھہہ کے مناوݨا ہا چا۔ ہاں، پیریں ڈھہہ کے منا، تاڑیاں بھئی تاڑیاں۔ ہائے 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 ہائے۔ پیریں ڈھہہ کے مناوݨا ہا چا۔ بہت خوب، ولا سݨا یار۔ ایویں موقع ونڄا ݙتی کملا۔ ہائے ہائے۔ پیریں ڈھہہ کے مناوݨا ہا چا۔ اور کیا او واقعی ہا رات محفل وچ؟ کیا او واقعی ہا رات محفل وچ؟ یار میکوں سݙاوݨا ہا چا۔ ہائے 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 ہائے۔ یار میکوں سݙاوݨا۔ کیا او واقعی ہا رات محفل وچ؟ امان، امان، امان۔ کیا او واقعی ہا رات محفل وچ؟ کیا او واقعی ہا رات محفل وچ؟ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ۔ حال دل دا سݨاوݨا ہا چا، آپ ونڄ کے الاوݨا ہا چا، ایویں موقع ونڄا ݙتی کملا، پیریں ڈھہہ کے مناوݨا ہا چا۔ اور لوندھیں سکدیں دا پتر ہے تیݙا، لوندھیں سکدیں دا پتر ہے تیݙا، ݙو جماعتاں پڑھاوݨا ہا چا۔ ہاں، ݙو جماعتاں پڑھاوݨا۔ ہاں، ہاں، واہ، واہ۔ مہربانی سئیں۔ ݙو جماعتاں پڑھاوݨا ہا چا۔ واہ بھائی واہ۔ مہربانی سئیں۔ واہ بھائی واہ۔ واہ بھائی۔ لوندھیں سکدیں دا پتر ہے تیݙا، ݙو جماعتاں پڑھاوݨا ہا چا۔ اور کیا او واقعی ہا رات محفل وچ، یار میکوں سݙاوݨا ہا چا۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ واہ، واہ، واہ۔ کیا او واقعی ہا رات محفل وچ، یار میکوں سݙاوݨا ہا چا۔ اور ڈھیر حاجی پیا جو بݨدا ہا، ڈھیر حاجی پیا جو بݨدا ہا، تھوڑا شیشہ ݙکھاوݨا ہا چا۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، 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 ہائے۔ تھوڑا شیشہ ݙکھاوݨا ہا چا۔ واہ، واہ، واہ۔ ڈھیر حاجی پیا جو بݨدا ہا، تھوڑا شیشہ ݙکھاوݨا ہا چا۔ اور علی زریون صاحب، یا تاں میکوں شعر پڑھݨ دا گر کوئی لبھا ٻیٹھے۔ ہاں۔ یا تاں میکوں شعر پڑھݨ دا گر کوئی لبھا ٻیٹھے، یا ول تیکوں ݙیکھ کے میݙا دل اڄ ودھا ٻیٹھے۔ واہ۔ یا تاں میکوں شعر پڑھݨ دا گر کوئی لبھا ٻیٹھے، یا ول تیکوں ݙیکھ کے میݙا دل اڄ ودھا ٻیٹھے۔ اور جیڑھی ڳالھ اے ونڄ کے تساں بابے نال چا کرو، اساں کیویں ٻولوں جݙاں گھر دا وݙا ٻیٹھے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جیڑھی ڳالھ اے ونڄ کے تساں بابے نال چا کرو، اساں کیویں ٻولوں جݙاں گھر دا وݙا ٻیٹھے۔ مہربانی سئیں۔ واہ بھائی واہ۔ اساں کیویں ٻولوں جݙاں گھر دا وݙا ٻیٹھے۔ جیڑھی ڳالھ اے ونڄ کے تساں بابے نال چا کرو، اساں کیویں ٻولوں جݙاں گھر دا وݙا ٻیٹھے۔ اور ساݙی ہے کم بختی اساں اگھاں نسے پڑھے۔ اچھا۔ ساݙی ہے کم بختی اساں اگھاں نسے پڑھے۔ بشکو نائی دا چھوہر سݨیے سرجن لڳا ٻیٹھے۔ ہائے، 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 ہائے۔ اچھا، واہ بھائی۔ ساݙی ہے کم بختی اساں اگھاں نسے پڑھے۔ بشکو نائی دا چھوہر سݨیے سرجن لڳا ٻیٹھے۔ اور میں تاں ایویں ڳالھ کیتی ہے، کہیں دا ناں کوئی چاتم۔ واہ، واہ، واہ۔ میں تاں ایویں ڳالھ کیتی ہے، کہیں دا ناں کوئی چاتم۔ توں کیوں پریشان ہے، تیݙا منہ کیوں لتھا ٻیٹھے؟ ہائے، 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 واہ بھائی واہ۔ میں تاں ایویں ڳالھ کیتی ہے، کہیں دا ناں کوئی چاتم۔ توں کیوں پریشان ہے، تیݙا منہ کیوں لتھا ٻیٹھے؟ اور ہک نواں تجربہ کیتے کہ نہ اے ستم توں جانیاں اساݙے نال کر۔ اچھا۔ نہ اے ستم توں جانیاں اساݙے نال کر۔ الا شلا کوئی مسکرا کوئی ڳالھ شال کر۔ ہاں۔ نہ اے ستم توں جانیاں اساݙے نال کر۔ الا شلا کوئی مسکرا کوئی ڳالھ شال کر۔ ادا شدا دا تیر شیر مار کوئی میکوں۔ واہ، واہ، واہ۔ شاباش بھائی، شاباش۔ ادا شدا دا تیر شیر مار کوئی میکوں، یا وار کوئی نگاہ شگاہ دا استعمال کر۔ ہاں، واہ۔ ہاں، ہاں، واہ۔ ادا شدا دا تیر شیر مار کوئی میکوں، یا وار کوئی نگاہ شگاہ دا استعمال کر۔ اڳیں شڳیں دے وانگ ول اونویں ملوں شلوں۔ ہاں، واہ۔ اڳیں شڳیں دے وانگ ول اونویں ملوں شلوں۔ کیویں شیویں او یاریاں ولا بحال کر۔ واہ، واہ۔ اڳیں شڳیں دے وانگ ول اونویں ملوں شلوں۔ کیویں شیویں او یاریاں ولا بحال کر۔ تیݙا رسݨ شسݨ میݙا منا شنا گھنݨ۔ واہ، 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 واہ۔ تیݙا رسݨ شسݨ میݙا منا شنا گھنݨ۔ او ناز شاز وت ولا اساݙے نال کر۔ واہ، واہ۔ او ناز شاز وت ولا اساݙے نال کر۔ اے مونجھ شونجھ تھوڑی جھئیں لہا شہا گھنوں۔ اچھا۔ اے مونجھ شونجھ تھوڑی جھئیں لہا شہا گھنوں۔ لڳا شڳا ونڄے ایݙی وی نہ اٻاہل کر۔ شاباش بھائی، شاباش۔ اے مونجھ شونجھ تھوڑی جھئیں لہا شہا گھنوں۔ لڳا شڳا ونڄے ایݙی وی نہ اٻاہل کر۔ توں عابدا غزل کوں ایں غزل شزل نہ کر۔ ہاں۔ توں عابدا غزل کوں ایں غزل شزل نہ کر۔ ادب شدب دا وی ذرا توں کجھ خیال کر۔ ہاں، ہاں، ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ معزز سامعین، اے شفقت عابد صاحب سائیں بڑے خوبصورت انداز نال، بڑے خوبصورت انداز نال نبھا کریندن۔ اللہ انہاں خوش رکھے۔